അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള അദ്കാറുകളിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة أويس القرن وأمه رضي الله عنهما. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياس والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله ذره العزيز، وإلى حضرة يم أستاذ قدس الله ذره العزيز، وإلى حضرة بصوت تنقل قدس الله ذره العزيز، وإلى حضرة سيد يوسف الجيلاني، وإلى التور تنقل بابا قدس الله ذره العزيز، وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله ذره العزيز، وإلى حضرة سيد يوسف الجيلاني، وإلى التور تنقل بابا قدس الله ذره العزيز، وإلى حضرة سيم ولي الله مدبوري قدس الله ذره العزيز، كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള സഹോദരന്മാരെ, സഹോദരിമാരെ, നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, മുഅ്മിനാത്തുകളെ, ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള അദ്കാറുകളിലേക്ക് കടക്കുകയാണ്. നല്ല ഇഖ്ലാസോടുകൂടി ആത്മാർത്ഥമായിട്ട് എല്ലാവരും പങ്കെടുക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്ർ ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന അതിമഹത്തായ ദിക്റാണ് ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഒരു ദിവസം മുഴുവൻ ദിക്ർ ചൊല്ലിയ പ്രതിഫലം കിട്ടുന്ന ആ മഹത്തായ ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒരു 3 തവണ ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്, നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. സലാം പറഞ്ഞ എല്ലാവർക്കും വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ശുക്രൻ ലക്, ജസാകുമുല്ലാഹു ഖൈർ, ബാറകല്ലാഹു ഫീക്, അല്ലാഹു സിഹ്ഹതി വൽ ആഫിയ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്ന സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഒരു തവണ ചൊല്ലിയാൽ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലുന്നതിന് സമാനമാണെന്ന് ഹബീബ മഹാന്മാരായ ആളുകൾ പഠിപ്പിച്ചു തന്ന ആ സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 തവണ
എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. الله ويني قبولكنا الله നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനേ. താജുൽ ഉലമ പറഞ്ഞു തന്ന സ്വലാത്ത് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 3 തവണ എല്ലാവരും ഒന്ന് ചൊല്ലിക്കോളും. اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل وسلم على محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. الله നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഈ സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് കടമുള്ള ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദരന്മാർ സഹോദരിമാർ ഉപ്പമാർ ഉമ്മമാർ റബ്ബേ കടങ്ങളൊക്കെ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. കടത്തോടുകൂടി ഞങ്ങൾ ഒരാളെയും നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് സർവ്വ കടങ്ങളും സർവ്വ ബാധ്യതകളും വീട്ടി റാഹത്തുള്ള സന്തോഷമുള്ള മരണം നൽകണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന ഒരാളെയും റബ്ബേ നീ വെറുതെയാക്കല്ല റബ്ബേ. മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. പ്രിയമുള്ള സഹോദരന്മാരെ സഹോദരിമാരെ, നാവിന് ചൊല്ലാൻ പ്രയാസമില്ലാത്തതും നന്മ തിന്മ തൂക്കുന്ന തുലാസുണ്ടല്ലോ മീസാനില്, അതിൽ ഭാരമുള്ളതും അള്ളാഹുവിന് ഏറ്റവും പ്രിയമുള്ളതുമായ ദിക്റാണ്, തസ്ബീഹാണ് ചൊല്ലാൻ പോകുന്നത്. ഒരു 3 തവണ ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലിക്കോളും. സുബ്ഹാനല്ലാഹി വബിഹംദിഹി സുബ്ഹാനല്ലാഹിൽ അളീം وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. അല്ലാഹുവേ, ദിക്റിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളെ നന്മകൾക്ക് നീ മുൻതൂക്കം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നന്മകൾക്ക് നീ മുൻതൂക്കം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മജ്ലിസ് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഇതിന് വേണ്ടി ചിലവഴിക്കുന്ന സർവ്വതും റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇസ്തിഗ്ഫാർ ഒരു 3 തവണ ചൊല്ലിക്കോളും. അസ്തഗ്ഫിറുല്ലാഹല്ലദീ ലാ ഇലാഹ ഇല്ലാ ഹുവൽ ഹയ്യുൽ ഖയ്യൂം വഅതൂബു ഇലൈഹി
أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه അല്ലാഹുവേ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളുടെ സർവ്വ പാപങ്ങളും റബ്ബേ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ് നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ് മനസ്സൊന്ന് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ചെയ്തു കൂട്ടിയ പാവങ്ങളൊക്കെ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ് ഇൻഷാ അല്ലാഹ് ഹബീബായ മുത്ത് റസൂൽ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിലുള്ള സ്വലാത്ത് അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും റബ്ബേ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം നൽകണേ അല്ലാഹ് മദീന നീ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങ സിയാറത്ത് ചെയ്യാൻ മദീനയിലെത്താൻ ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ വിധി കൂട്ടണേ അല്ലാഹ് ഹബീബായ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നീ കാണിച്ചു തരണേ അല്ലാഹ് ഈ മജ്ലിസ് ഒരുമിച്ച് കൂടിയത് അതിനൊരു കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറാണ് ചൊല്ലാൻ പോകുന്നത് നമുക്കറിയാം സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ രാവിലെയും വൈകുന്നേരവും ചൊല്ലേണ്ട ഒരു ദിക്റാണ് രാവിലെ ഒരാളങ്ങ് ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ വൈകുന്നേരത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടു പോയാലും വൈകുന്നേരം ഒരാൾ ചൊല്ലി പ്രഭാതത്തിന് മുമ്പ് മരണപ്പെട്ടു പോയാലും ചൊല്ലുന്ന വ്യക്തികൾ സ്വർഗത്തിന്റെ അവകാശികളിൽ പെടുന്നതാണ് മുഅ്മിനീങ്ങളെ നല്ല ഇഖ്ലാസോട് കൂടി ഒന്ന് 3 തവണ ഒന്ന് ചൊല്ലിക്കോളും اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه
لا يغفر الذنوب إلا أنت. അല്ലാഹുവേ, സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ചൊല്ലിയ മുഴുവൻ ആളുകൾക്കും പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും റബ്ബേ നീ സ്വർഗത്തിന്റെ അവകാശികളിൽ നീ പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളൊന്ന് ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് സർവ്വ പാപങ്ങളും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളൊന്ന് ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. അമീന ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. പ്രിയമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, മുഅ്മിനാത്തുകളെ, സഹോദര സഹോദരിമാരെ, ഒരുപാട് പ്രയാസങ്ങളുള്ളവരാണ്, ഒരുപാട് ദുഃഖങ്ങളുള്ളവരാണ്, ഒരുപാട് ടെൻഷൻ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരാണ്. ടെൻഷനുകൾ മാറാനും പ്രതിസന്ധികളിൽ മറികടക്കാൻ വേണ്ടി, തടസ്സങ്ങളൊക്കെ ഒന്ന് നീങ്ങിക്കിട്ടാൻ വേണ്ടിയിട്ട്, പ്രതിസന്ധികളൊക്കെ തരണം ചെയ്ത് മുന്നോട്ട് പോകാൻ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിച്ചു തന്ന ഒന്നാണ് ദുആഉൽ കർബ്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ടൊരു 3 തവണ ചൊല്ലിക്കോളും. പ്രയാസങ്ങൾ നീങ്ങണം, പ്രതിസന്ധികൾ മറികടക്കണം, ടെൻഷനുകൾ മാറിക്കിട്ടണം, എല്ലാത്തിലും നല്ല ബർക്കത്ത് വേണം. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരൊന്ന് ചൊല്ലിക്കോളും. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ അലീമുൽ ഹലീം. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. അല്ലാഹുവേ, ദുആഉൽ കർബിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളുടെ വിഷമങ്ങളൊക്കെ ഒന്ന് മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങളൊക്കെ ഒന്ന് നീക്കിത്തരണേ അല്ലാഹ്. മുറാദുകളൊക്കെ ഒന്ന് ഹസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഒരുപാട് ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ട് പങ്കെടുക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹ്. എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ ഒന്ന് നീക്കിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ജോലിയിലൊക്കെ നല്ല ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ജോലിക്കുള്ള പ്രശ്നങ്ങളൊക്കെ പരിഹരിച്ചു തരണേ റബ്ബേ. കച്ചവടത്തിൽ, ബിസിനസ്സിൽ റബ്ബേ നല്ല പുരോഗതി നൽകണേ അല്ലാഹ്. ഖൈർ ബറക്കത്ത് നീ ഏറ്റിത്തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ വീടുകളിൽ, ങ്ങളിലൊക്കെ റഹ്മത്തിന്റെ മലായികത്തുകൾ ഇറങ്ങുന്നതാക്കണേ അല്ലാഹ്. ജീവിതത്തിന്റെ ഉടനീളം റബ്ബേ നീ ഖൈർ ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 33 തവണ ഇസ്തിഗ്ഫാർ ചൊല്ലാം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം, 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 അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അലീം,
أستغفر الله العظيم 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 അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ദോഷങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ മനസ്സൊന്ന് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തു കൂട്ടിയ പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നീ പുറത്തു തന്നില്ലെങ്കിൽ നാളെ നിന്റെ കഠിനമായ നരകക്കുണ്ടാരത്തിലെ വിറക് കൊള്ളികളായി പോവുമല്ലോ അല്ലാഹുവേ ഗഫാറും റഹീമുമാണല്ലോ അല്ലാഹ് ഒക്കെ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ് വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ് ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ് ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ് എല്ലാവിധ പൈശാചികമായ ശർറിൽ നിന്ന് കാവൽ നൽകണേ അല്ലാഹ് آمين برحمتك يا أرحم الراحمين പ്രിയമുള്ള സഹോദര സഹോദരിമാരെ ഹബീബായ മുത്ത് റസൂൽ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ സ്വലാത്തുകൾ ചൊല്ലാൻ പോകുകയാണ്. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ നിങ്ങളുടെ പ്രശ്നങ്ങളൊക്കെ മനസ്സിൽ കരുതിക്കൊണ്ട് എൻ്റെ വിഷമങ്ങൾ മാറിക്കിട്ടണം, കച്ചവടത്തിൽ പുരോഗതി വേണം, മക്കളുടെ പരീക്ഷയിൽ ഉന്നത വിജയം വേണം, അതുപോലെ പാപങ്ങൾ പൊറുക്കണം, ഇരുലോക വിജയങ്ങൾ നമുക്ക് ലഭിക്കണം എന്നൊക്കെ മനസ്സ് കരുതി ഇൻഷാ അല്ലാഹ് നല്ല ഇഖ്ലാസോട് കൂടി ചൊല്ലിക്കോൾ ഇൻഷാ അല്ലാഹ് 500 സ്വലാത്ത്. അല്ലാഹുവേ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന ഒരാളെയും നീ വെറുതെയാക്കല്ല റബ്ബേ. ഇതിന് വേണ്ടി ലൈക്ക് ചെയ്യുന്നവരുണ്ട്, ഷെയർ ചെയ്യുന്നവരുണ്ട്, ഇതിന് വേണ്ടി പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നവരുണ്ട്. അല്ലാഹ് എല്ലാവരും നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. ആരെയും റബ്ബേ നീ വെറുതെയാക്കല്ല റബ്ബേ. സമയങ്ങളിലൊക്കെ നല്ല ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. ആരോഗ്യത്തിലൊക്കെ നല്ല ബറക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ റബ്ബേ നൂറുകണക്കിന് സ്വലാത്തുകൾ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി മുഅ്മിനീങ്ങൾ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ അല്ലാ നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാ പങ്കെടുക്കുന്ന ഒരാളെയും റബ്ബേ നീ വെറുതെയാക്കല്ല റബ്ബേ അവർ ചിലവഴിക്കുന്ന സമയവും ആരോഗ്യവും സമ്പത്തും എല്ലാം നീ പരിപൂർണമായി നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ അല്ലാഹുവേ നിന്റെയൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാ മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ ജീവിതത്തിൻ്റെ ഉടനീളം റബ്ബേ നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാ എല്ലാ മാനസികമായ ശാരീരികമായ എന്തൊക്കെ വിഷമങ്ങളുണ്ടോ അതൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ പങ്കെടുക്കുന്ന ഉമ്മമാർ ഉപ്പമാർ സഹോദരന്മാർ സഹോദരിമാർ അല്ലാഹുവോടൊക്കെ മനസ്സിൽ ഒരുപാട് നീറുന്ന പുകയുന്ന കെട്ടിക്കിടക്കുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങളുണ്ട് പ്രയാസങ്ങളുണ്ട് ദുഃഖങ്ങളുണ്ട് സങ്കടങ്ങളുണ്ട് അല്ലാഹുവേ സ്വലാത്ത് കൊണ്ട് പരിഹരിക്കാത്തൊന്നുമില്ലല്ലോ അല്ലാഹുവേ മരുന്നില്ലാത്ത രോഗങ്ങൾക്ക് മരുന്നാണല്ലോ സ്വലാത്ത് മാറാത്ത ടെൻഷനുകൾക്ക് പരിഹാരമാണല്ലോ സ്വലാത്ത് അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്നതിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അവരുടെ മനസ്സിലുള്ള എന്തൊക്കെ വിഷമങ്ങളുണ്ടോ പ്രയാസങ്ങളുണ്ടോ ദുഃഖങ്ങളുണ്ടോ സങ്കടങ്ങളുണ്ടോ എല്ലാം നീ നീക്കി കൊടുക്കണേ അല്ലാ ആരെയും നീ കൈവെടിയല്ല റബ്ബേ
മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. ഷർറുകളിൽ നിന്ന് നീ കാക്കണേ അല്ലാ. കണ്ണേറിൽ നിന്ന് നീ കാക്കണേ അല്ലാ. നാവേറിൽ നിന്ന് നീ കാക്കണേ അല്ലാ. ഹബീബിനോടുള്ള ഇഷ്ക്, ഹബീബിനോടുള്ള പ്രണയം, ഹബീബിനോടുള്ള സ്നേഹം നിങ്ങളുടെ മനസ്സിൽ നീ ധാരാളം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ആര് ഞങ്ങളെ കൈവടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവടിയല്ല റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ എല്ലാ വിഷയങ്ങളും നീറ്റെടുക്കണേ റബ്ബേ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാ എല്ലാം നീ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാ. നിങ്ങളുടെ വിദ്യാർത്ഥികൾ പരീക്ഷ എഴുതുന്നവരുണ്ട്, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഉന്നത വിജയം നൽകണേ റഹ്മാനെ. രോഗികളുണ്ട്, അല്ലാ നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ക്യാൻസർ ബാധിച്ചവർ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്, കിഡ്നി സംബന്ധമായി രോഗമുള്ളവർ പറഞ്ഞവരുണ്ട്, ഡയാലിസിസ് ചെയ്യുന്നവർ പറഞ്ഞവരുണ്ട്, മജ്ജ മാറ്റി വെക്കുന്ന വിഷയം പറഞ്ഞവരുണ്ട്, ബ്ലഡ് ക്യാൻസർ പറഞ്ഞവരുണ്ട്, കാല് മുറിക്കാൻ വേണ്ടി റിസൾട്ട് കാത്തിരിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാ എല്ലാം നീ എത്രയും പെട്ടെന്ന് റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. രോഗശമനം നൽകണേ അല്ലാ. സഹിക്കുന്ന വേദനകൾക്ക് പകരം നീ സ്വർഗം നൽകണേ അല്ലാ. പാപങ്ങളൊക്കെ നീ പുറത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരന്മാര് സഹോദരിമാര്, ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയവര്, ആരോഗ്യം ചിലവഴിച്ചത്, ലൈക്ക് ചെയ്തത്, ഷെയർ ചെയ്തത്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം നീ സ്വാലിഹായ വലിയൊരു അമലായി ആഖിറത്തിലേക്ക് ഉപകരിക്കുന്ന അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അവർ ചെയ്ത എല്ലാ സൽക്രമങ്ങളും റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ. ഇരു ലോകത്തും അർഹമായ പ്രതിഫലം നീ നൽകണേ റഹ്മാനെ. മുറാദ് നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. ടെൻഷൻ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 200ാമത്തെ സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹ് ഞങ്ങൾ ചൊല്ലിയ 200-ലധികം സ്വലാത്തുകൾ റബ്ബേ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ മുറാദുകളും നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് നിന്നെ വേണ്ടി പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹ് നീ ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ അവർ നൽകുന്ന സമ്മാനങ്ങൾ റബ്ബേ അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇത് സന്തോഷം നൽകണേ റഹ്മാനേ ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ വിശാലമാക്കണം റഹ്മാനേ സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹുവേ സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേനു ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹുവേ ഇതിനു വേണ്ടി ലൈക്ക് ചെയ്യുന്നവർ ഷെയർ ചെയ്യുന്നവർ പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നത് ശരീരവും മാനസികമായി സഹകരിക്കുന്നവർ സമയം കണ്ടെത്തിയവർ ആരോഗ്യം ചിലവഴിക്കുന്നത് അല്ലാഹ് നീ ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ അല്ലാഹുവേ ഈമാനോട് കൂടിയുള്ള മരണത്തിന് കാരണമാക്കണേ അല്ലാഹ് ആഖിബത്ത് നന്നാവാൻ കാരണമാവണേ അല്ലാഹ് ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരന്മാർ സഹോദരിമാർ റബ്ബേ നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ് ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ ഭാഗ്യം ലഭിച്ച വിഭാഗത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും റബ്ബേ എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ് രോഗികൾക്ക് നീ രോഗശമനം നൽകണേ അല്ലാഹ് മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹുവേ ഹബീബിനോടുള്ള ഇഷ്ക് ധാരാളം ഞങ്ങളുടെ മനസ്സിൽ നീ നൽകണേ അല്ലാഹുവേ ഹൃദയമൊന്ന് നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ കഴിഞ്ഞു പോയ കാലങ്ങളിൽ ചെയ്തു പോയ സമയങ്ങളിലൊക്കെ ചെയ്തു പോയ എല്ലാ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്തു പോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും റബ്ബേ നീ പുറത്തു തരണേ റഹ്മാനേ വിട്ടുപുറത്തു നീ മാഫാക്കി തരണേ റബ്ബേ നിങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ മജ്ലിസ് നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളെയും
നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. പലവരും രോഗികളാണ്, രോഗശമനം നൽകണേ അല്ലാ. മാനസികമായി തളർന്നവരുണ്ട്, ടെൻഷൻ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ടെൻഷനുകൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. മനസ്സിന് നല്ല ക്ഷമ നൽകണേ അല്ലാ. മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാ എല്ലാ മുറാദുകളും നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. ശാരീരികവും മാനസികവുമായ വിഷമങ്ങൾ നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 300ാമത്തെ സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى
آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ 300-ലധികം സ്വലാത്തുകൾ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാർ റബ്ബേ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഇഷ്ക് വെച്ചുകൊണ്ട് അവിടുത്തെ ഷഫാഅത്ത് പ്രതീക്ഷിച്ചുകൊണ്ട് അവിടുത്തെ കൈകളിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ ആഗ്രഹിച്ചുകൊണ്ട് മുത്തുനബിയുടെ ഷഫാഅത്ത് ഹബീബായ തങ്ങളുടെ ഷഫാഅത്ത് പ്രതീക്ഷിച്ചുകൊണ്ട് അല്ലാഹ് ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹ് നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനേ നീ ചൊല്ലിയതൊക്കെ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് നീ എത്തിക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരാളെ നീ കൈവടിയല്ല റഹ്മാനേ ആര് കൈവടിഞ്ഞാലും റബ്ബേ റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങൾ ഒരിക്കലും കൈവടിയല്ല റബ്ബേ ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ ഒരുപാട് ഹലാലായ ഉദ്ദേശം നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ റഹ്മാനേ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാ ഇതിന് വേണ്ടി സമയം കണ്ടെത്തുന്നവരും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നതും അല്ലാഹുവേ ഇതെല്ലാം ഹബീബിനോടുള്ള ഇഷ്കിൻ്റെ ഭാഗമാണ് അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തുനബിയുടെ തിരുനോട്ടം അവിടെ ഹൃദയങ്ങളിൽ നൽകണേ അല്ലാ ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റബ്ബേ പാപങ്ങൾ കാരണം നീ തട്ടിക്കളിയല്ല റബ്ബേ അവർ നൽകിയ ഓരോ ഖിദ്മത്തുകളും റബ്ബേ അവരിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ
ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല് സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാ. മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാ. ഇരു ലോകത്തും റബ്ബേ അർഹമായ പ്രതിഫലം നീ നൽകണേ അല്ലാ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 400ാമത്തെ സ്വലാത്ത് ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണേ അള്ളാഹുവിനെ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ
നൽകുന്ന ഓരോ പ്രോത്സാഹനങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകുന്നതൊക്കെ അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവിടൊക്കെ ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ഇരു ലോകത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അർഹമായ പ്രതിഫലം നൽകുമാറാകട്ടെ. സുൽത്താൻ്റെ ഉപ്പടക്കം അങ്ങനെ ഒരുപാട് ആളുകൾ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട്. ഇവിടൊക്കെ ഖബർ സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ആര് 2 മിനിറ്റ് ഫ്രീ ഉള്ളത്? 2 മിനിറ്റ് ഫ്രീ. എന്താണ് ഒരു സൂര്യ ക്ലാസ് പോയിട്ട് എണ്ണം വെക്കണേ. 400 എണ്ണം വെച്ചാൽ എണ്ണം വെക്കണം. എണ്ണം വെക്കലാണ് പ്രശ്നം. അപ്പൊ മുത്തൂസില്ലവിടെ ആരെങ്കിലും ഒന്ന് ഏറ്റെടുക്കുക. അവളും മൂത്രയിച്ച് വരട്ടെ. മുഹമ്മദൊക്കെ ചെല്ലൂലേ? ഇല്ല, ഞാൻ ചെല്ലില്ല. ഞാൻ ചായക്ക് കൂടെ ചെല്ലും, കൂടെ ചെല്ലി തരാം. എനിക്ക് എണ്ണം വെക്കാൻ പറ്റില്ല. കൂടെ ചെല്ലും. പണിയിലുള്ളത് വേറെ ആരുള്ളേ? ഞാനും തരാം. 400 ആളെ പറഞ്ഞു. ആ അതിന് ശേഷം 400 ആണ് ലാസ്റ്റ് പറഞ്ഞത്. എന്നാൽ ആളെ വന്നോട്ടെ. അത്ര വെയിറ്റ് ചെയ്യാം. സുൽത്താനെ മുത്തൂസ. അസ്സലാമു അലൈക്കും. വലൈക്കും സലാം. നീ ചെല്ലിക്കോ സ്വലാത്ത്. എണ്ണം വെച്ചിട്ട് എണ്ണം വെക്കാൻ പറ്റില്ല. ഞാനിവിടെ അല്ലല്ല സ്വലാത്ത് എവിടെയായിരുന്നു? സ്വലാത്താണ്. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ വഅലാ ആലിഹി വസഹ്ബിഹി വസല്ലം. വഅലൈക്കും അസ്സലാം. ചെല്ലാൻ പറ്റുമോ? ഉസ്താദ് മൂത്രയിക്കാൻ പാടില്ല. അല്ലെങ്കിൽ 2 മിനിറ്റ് വെയിറ്റ് ചെയ്യാം. വേള വന്നോളൂ. ഉസ്താവ് വരട്ടെ. അത് നല്ലത്. ഞാനിവിടെ പരിപാടി എണ്ണ വെക്കാൻ എനിക്ക് പറ്റില്ല. ചെല്ലിന് വെക്കുന്നു. അതാണ്. ആരും വന്നിട്ടില്ലേ? ശരി. ആരും ചെല്ലിയെന്നാ? ഇല്ല, ഞാനും ചെല്ലിയില്ല. എണ്ണം വെക്കാൻ പറ്റുള്ള ആരില്ല. ഞാനും പണിയിലാണ്. എല്ലാവരും ചെറിയ പോയി. അത് നല്ല മുട്ട 2 ലക്ഷം രൂപ കടം വീട്ടിൽ സുഖം കിട്ടും. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى
آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله. അല്ലാഹുവിൻ്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് നമുക്കിന്ന് തന്ന ആയുസ്സും സമയവും സമ്പത്തും ആരോഗ്യവും ഒക്കെ ചിലവഴിച്ചുകൊണ്ട് അൽഹംദുലില്ലാഹ് റാഹത്തായിട്ട് 500 സ്വലാത്ത് ദിവസം ചൊല്ലി വരുന്നത് നമ്മൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദ. يا ربنا لك الحمد كما أنبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചൊല്ലിയ സ്വലാത്തുകളും അദ്കാറുകളും ഫാത്തിഹകളും എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ഇതിൻ്റെ എല്ലാം മിസ്ലു സവാബിന് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു, അതുപോലെ മൈസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് സഹോദരന്മാർ, സഹോദരിമാർ പല തിരക്കിനിടയിലും ജോലിക്കിടയിൽ പോലും ഹബീബായ മുത്തുനബിയുടെ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ, അത് കേൾക്കാൻ, ആ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കാൻ വന്നവരാണ്, ഇരുന്നവരാണ്, സമയം കണ്ടെത്തിയവരാണ്. അല്ലാഹുവേ, നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിന് വേണ്ടിലേക്കും ഷെയറും പ്രോത്സാഹനങ്ങളും എല്ലാം നൽകി സഹകരിച്ചവരുണ്ട്. അല്ലാഹ്, എല്ലാം നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്, എല്ലാം നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിന് ചിലവഴിച്ച സർവ്വതിൻ്റെയും മിസ്ലു സവാബ് റബ്ബേ അവരിൽ നിന്നാരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനെ. ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്, ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലു സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്, ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്.
അല്ലാഹുവേ സർവ്വ പാപങ്ങളും പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാ. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ മുത്ത് നബിയോടൊപ്പം നീ സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിലെല്ലാം ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാ. അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. ഈമാൻ ഇസ്ലാമത്താക്കി തരണേ അല്ലാ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചെലവഴിച്ചത് റബ്ബേ നിന്റെ പൊരുത്തത്തിലുള്ള മരണമാക്കാൻ ഈ മജ്ലിസിനെ കാരണമാക്കി തരണേ അല്ലാ. മരണസമയം റബ്ബേ അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യവും പരസ്യവുമായി ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തു പോയ പാപികളാണ്, ദോഷികളാണ്. ഓരോ സാഹചര്യങ്ങൾക്ക് അടിമപ്പെട്ട് ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ പെട്ടുപോയി ചെയ്തു പോയ തെറ്റുകളാണ് റബ്ബേ. നീ ഗഫാറും റഹീമുമാണല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഈ മാസത്തിൻ്റെയും ദിവസത്തിൻ്റെയും അത് കാറുകളുടെയും മജ്ലിസിൻ്റെയും ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനേ. നരകത്തിലെ വിറക് കൊള്ളികളാക്കി ഞങ്ങളെ ഒരാളെയും നീ മാറ്റല്ല റബ്ബേ. അല്ലാഹുവേ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളെയും റബ്ബേ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. ഒരാളെയും റബ്ബേ ഇതിന് വേണ്ടി ചിലവഴിച്ചതൊന്നും നീ വെറുതെയാക്കല്ല റബ്ബേ. അല്ലാ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. മനസ്സൊന്ന് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഗീബത്ത് പറയാത്ത, കേൾക്കാത്ത, നമീമത്ത് പറയാത്ത, കേൾക്കാത്ത, ഒരാളോട് ഉറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനേ. അല്ലാഹു ഇത്രയും സമയം ചിലവഴിച്ചതിൻ്റെ ഒരു കാരണമാക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ എല്ലാവിധ ആഫത്തുകളും മുസീബത്തുകളും എടങ്ങേറുകളും പൈശാചികമായ ഷർറുകളെ തൊട്ട് ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളെ തൊട്ട് തിന്മകളെ തൊട്ട് കണ്ണേറിനെ തൊട്ട് നാവാറിനെ തൊട്ട് സിഹ്റിനെ തൊട്ട് അസൂയാലുക്കട അസൂയകളിൽ നിന്ന് ചതിയന്മാരുടെ ചതിയിൽ നിന്ന് അങ്ങനെ തുടങ്ങിയ എല്ലാ ബലാ ആഫത്ത് മുസീബത്ത് എടങ്ങേറുകളിൽ നിന്ന് വലിയ കാവൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാ. നന്മകളെ തൊട്ട് ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ അല്ലാ. തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ അല്ലാ. കടമുള്ളവരുണ്ട്, കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഹൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. ബിസിനസ്സിൽ ഏർപ്പെട്ടവരുണ്ട്, കച്ചവടത്തിൽ ഏർപ്പെട്ടവരുണ്ട്. അല്ലാഹുവേ നല്ല പുരോഗതി നൽകണേ റഹ്മാനെ. ഹലാല് സമ്പാദിച്ച് ഹലാലിലൂടെ ചിലവഴിക്കാൻ വിധി കൂട്ടണേ അല്ലാ. ഖൈർ ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. വീടില്ലാത്തവരുണ്ട് റബ്ബേ, നീ വീട് ഖൈറായ വീട് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. വീട് പണി നടക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ, കടങ്ങളൊന്നുമില്ലാതെ റാഹത്തോടെ വീട് പണി പൂർത്തീകരിക്കാനും റഹ്മത്തിന്റെ മലായിക്കത്തിൽ ഇറങ്ങുന്ന വീടുകളാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെയൊക്കെ വീടുകൾ റഹ്മത്തിന്റെ മലായിക്കത്തിൽ ഇറങ്ങുന്ന വീടുകളാക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ, ഇതിനു വേണ്ടി സപ്പോർട്ട് ചെയ്തവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, അതുപോലെ പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നിങ്ങളിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിലേക്ക് സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ആഫത്തുകളെ തൊട്ടൊക്കെ വലിയ കാവൽ നൽകുമാറാകട്ടെ. കച്ചവടം ചെയ്യുന്നതിനുള്ള നല്ല ബറക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്. ഇൻഷാ അല്ലാഹ് ഒന്ന് ഉറങ്ങിച്ചിട്ടാണ് ബാക്കി തഹ്ലീൽ ചൊല്ലാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് കഴിയുന്നവരൊക്കെ ആ സമയത്തുള്ളവരൊക്കെ പങ്കെടുക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ.